اے بادی نسیمہ مصطفیٰ تا سلام اوایا اوایا زیبا رسول اللہ تا سلام اوایا اوایا زیبا رسول اللہ تا سلام اوایا اے بادی نسیمہ مدینی تچی سبالزی یوم سا سلام چی می محبوب عربی خوالزی یوم سا سلام چی می محبوب عربی خوالزی ورشت محبوبی کبریات سلام اوایا اوایا زیبا رسول اللہ تا سلام اوایا اوایا زیبا رسول اللہ تا سلام اوایا خواکی ور سرا ارم فرما صدیق اکبر دے خواکی ور سرا ارم فرما صدیق اکبر دے وایا سلامنا ورتبل حضرت عمر دے دیکھو گو یارانو داقات سلام اوایا اوایا زیبا رسول اللہ تا سلام اوایا اوایا زیبا رسول اللہ تا سلام اوایا جنت البقیع تورش حضرت عثمان لزام صدا سلام ڈالج میں جامع قرآن لزام حضرت عثمان سا دسخات سلام اوایا